واحد، زوج، ثلاثة، أربعة، خمسة، ستة، سبعة، 750 أورو تاع ال change. سلام خاوتي، واش راكم؟ لاباس؟ حتى اليوم باش راح نحكي لكم على ال change تاع 750 اورو ولا 300 اورو. ما حبيتش ندير لكم فيديو مع parmi les premiers parce que pour nous حنايا، لينا حنا l'agence تاعنا، ماشي لازم نكونوا الاولين، لازم نمدوا l'information exacte، صحيحه، هذا ما كان. C'est pour ça ما زربناش، انا استنينا هاد les 2 jours، 3 jours، جبنا l'information exacte، هضرنا مع des gens في ال domaine وعطاونا هاد les informations اللي راح نعطوها لكم. الحاجة الاولى خاوتي، الحاجة الاولى كاع، 8 ايام ماشي 7 ايام لازم تريح. بزاف الناس راهم يغلطوا فيكم. تريح 8 jours، 7 jours ما يديرلكش le change. معناها تجي تشري عليا billet من ال premier le 7، تقول لي رضوان باش ندير ال change، نقول لك ما تقدرش. Le premier، le 2، le 3، le 4، le 5، le 6، le 7، 7 ايام هذه خاطئه، c'est faux. لازم 8 ايام، تروح دير change يرجعوك هكذا. La deuxième des choses، فوق 12 سنة حتى ل 19 سنة يعطوك 300 اورو، فوق 19 سنة يعطوك 750 اورو minimum. كما قلنا minimum تريح 8 ايام، 8 jours، معناها من ال premier le 8 هكذا. دراهمك ترفدهم من l'aéroport à tout moment. عندك vol على 2 تاع الصباح، تروح ترفد دراهمك. الحالة منظمة في l'aéroport، الحالة يعني منظمه، à l'aise، برك تكون قانون كما يقولوا. Bon، لازم لك un billet confirmé، تروح la banque حتى عندك 3 ايام avant départ. تروح 2 jours avant départ، يعني c'est trop tard. اليوم رانا le 21، تقول لهم نروح le 23، c'est trop tard، ما تقدرش. لازم minimum ولا maximum plutôt 3 jours avant départ، 5 ايام، 6 ايام normal يعني.